گوجرانوالا جي دهشتگردي ٽوڙ عدالت وفاقي گهرو معاملن واري وزير راڻا ثناء الله جا ضمانت ٿيڻ جوڳا گرفتاري وارنٽ جاري ڪندي کيس گرفتار ڪري 7 مارچ تي پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. گجرات جي انڊسٽريل ايريا ٿاڻي تي راڻا ثناء الله خلاف دهشتگردي ايڪٽ تحت داخل ڪيس جي گجرانوالا جي دهشتگردي ٽوڙ عدالت ۾ ٻڌڻي ٿي. عدالت پوليس جي ڪيس خارج ڪرڻ واري درخواست رد ڪندي گهرو وزير راڻا ثناء الله جا ضمانت ٿيڻ جوڳا گرفتاري وارنٽ جاري ڪيا. دهشتگردي ٽوڙ عدالت پوليس کي 7 مارچ تي راڻا ثناء الله کي گرفتار ڪري پيش ڪرڻ جو حڪم ڏنو ۽ ايس پي انويسٽيگيشن لاڳاپيل ڊي ايس پي ۽ جاچ آفيسر کي شوڪاز نوٽيس پڻ جاري ڪيا. واضح رهي ته راڻا ثناء الله خلاف 5 آگسٽ 2022 تي قاف ليگ اڳواڻ شاهه قاز اسلم جي فرياد تي دهشتگردي ايڪٽ تحت ڪيس داخل ڪيو ويو هو. ڪيس ۾ فريادي چيف سيڪريٽري ان جي گهرڀاتين کي قتل ڪرڻ جون ڌمڪيون ڏيڻ جو الزام مڙهيو هو. گجرات جي انڊسٽريل ايريا ٿاڻي تي راڻا ثناء الله خلاف دهشتگردي ايڪٽ تحت داخل ڪيس جي گجرانوالا جي دهشتگردي ٽوڙ عدالت ۾ ٻڌڻي ٿي. عدالت پوليس جي ڪيس خارج ڪرڻ واري درخواست رد ڪندي گهرو وزير راڻا ثناء الله جا ضمانت ٿيڻ جوڳا گرفتاري وارنٽ جاري ڪيا. دهشتگردي ٽوڙ عدالت پوليس کي 7 مارچ تي راڻا ثناء الله کي گرفتار ڪري پيش ڪرڻ جو حڪم ڏنو ۽ ايس پي انويسٽيگيشن لاڳاپيل ڊي ايس پي ۽ جاچ آفيسر کي شوڪاز نوٽيس پڻ جاري ڪيا. واضح رهي ته راڻا ثناء الله خلاف 5 آگسٽ 2022 تي قاف ليگ اڳواڻ شاهه قاز اسلم جي فرياد تي دهشتگردي ايڪٽ تحت ڪيس داخل ڪيو ويو هو. ڪيس ۾ فريادي چيف سيڪريٽري ان جي گهرڀاتين کي قتل ڪرڻ جون ڌمڪيون ڏيڻ جو الزام مڙهيو هو. تي قاف ليگ اڳواڻ.